السلام عليڪم محمد سٽي مٺو والا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ضرورت آهي ان امر جي ته مقصد تخليق سڃاتو وڃي زندگي خوبصورت حسين عمل ڪيو وڃي واهه ڪنهن خوب چيو آهي، ضرورت آهي ان امر جي ته مقصد تخليق سڃاتو وڃي، زندگي خوبصورت حسين عمل ڪيو وڃي. ڪائنات جي لاء گهري جستجو غور و فڪر گهڻو قريب ٺھجي ٿو. ڪائنات جي لاء گهري جستجو، غور و فڪر گهڻو قريب ٺھجي ٿو. مثبت گهري سوچ انا پرستي نه ڪئي وڃي. واهه ڪنهن خوب چيو آهي، ضرورت آهي ان امر جي ته مقصد تخليق سڃاتو وڃي. زندگي خوبصورت حسين عمل ڪيو وڃي. ڪڏهن نوازش ڇا مختصر، ڪڏهن ڳالهيون پر اثر. ڪڏهن نوازش ڇا مختصر، ڪڏهن ڳالهيون پر اثر. اکيون دل دماغ کليو ڪيو وڃي. واهه ڪنهن خوب چيو آهي، ضرورت آهي ان امر جي ته مقصد تخليق سڃاتو وڃي. زندگي خوبصورت حسين عمل ڪيو وڃي. هن باخبر دنيا کان جيڪا خبر آهي. هن باخبر دنيا کان جيڪا خبر آهي، ان ڳالهه جي ڪنهن شڪايت نه ڪئي وڃي. واهه ڪنهن خوب چيو آهي، ضرورت آهي ان امر جي ته مقصد تخليق سڃاتو وڃي. زندگي خوبصورت حسين عمل ڪيو وڃي. هلو ڪجهه دير کلون ٿا محبت تي عنايت تي. هلو ڪجهه دير کلون ٿا محبت تي عنايت تي. لفظن جو سڄو کيل حرفن جو ڪو مضمون ڪيو وڃي. واهه ڪنهن خوب چيو آهي، ضرورت آهي ان امر جي ته مقصد تخليق سڃاتو وڃي، زندگي خوبصورت حسين عمل ڪيو وڃي. داد سخن ڪهڙو انما الاعمال بالنيات. داد سخن ڪهڙو انما الاعمال بالنيات نيت صاف منزل آسان ٿيو وڃي. واهه ڪنهن خوب چيو آهي، ضرورت آهي ان امر جي ته مقصد تخليق سڃاتو وڃي. زندگي حسين زندگي خوبصورت حسين عمل ڪيو وڃي.